ادا ٻڪري کي کارائي هاڻي ڀاء کي پاڻي جو ڍڪڙو پيار. هاڻي وڏو ڀاء توکي پاڻي پياري. هاڻي انهي گهڻا منجهه مان نٿو پڄي سگهان ڀلا پوء مان ڇا ڪيان؟ پوء ٿا چئو ته ليمي جي کٻڙ سان ڇو ٿو سڙين؟ مون چيو به هيومان ته گهڻا منجهي ننڍي ٺاهجو، ڄاڻي واڻي ائين ڪين. پوء ٿا چئو ته هنن سان ڇو ٿو وڙهين، ڇو ٿو سڙين؟ مان سڃاڻيان هنن کي. اچي هي به ڌوئي ڇڏ. هاڻي هيئن ڪر، پاڙي مون ٻه ٽي ٻيا سامان کڻي آ، اهي به ڀلا ڌوئي ڏجان. پنهنجا آهن. پنهنجا آهن. اڙي کلو ڇو ٿا؟ ڳوٺ وارن رنگ هنيو آ. پٽ ٿو پرڻايان، رنگ ته هڻندا نه. بابا، گهر ۾ ٻيا به ته ڪپڙا پيا آهن، کڻي مٽائي وٺ. نه بابا، في الحال اهي ئي صحيح آهن. ڳوٺ وارا الائي ڪهڙا روشا ڪندا. مون کي بس اهي ئي پاتل هجن. بابا، صبح يڪو چاچي بچل جي اوطاق تي ويٺو هئين ڇا؟ اڙي پٽ، اهي ڪجهه ويهڻ جا ڏينهن ڇا؟ صبح سان ڪنڀر ڏي ويو هيم. پاٽوڙا، مٽ ۽ ناديون ٺاهرائڻ جي لاء ويو هيم. صابوء کي ويو هيم سودو لکرائڻ لاء. ٻه ڦنڊرون ته گهرجن نه بابا، هڪڙي رات جي ويلي لاء، ٻي ڏينهن جي ويلي لاء. بابا، راڄ لاء ته هڪڙي ڦنڊر کوڙ آهي. اڙي بابا، راڄ کائي ڀلي خوش ٿئي، ٻه ڦنڊرون ۽ چار ٻڪر به وٺندس. ها. بابا، سڄو ٻڪر هڪڙو ته قبول کائي ويندو. پٽ، ڳالهه ته ٻڌ. مون کي رستي ۾ ڏاتو مليو. ٻڌائين ته قبول ملهه وڙهڻ کان بچل خان کي جواب ڏئي آيو آهي. قبول ملهه ڪيئن ڇڏيندو بابا؟ ڪا ته ڳالهه آهي. ڏاتو چور سهي، پر ڪوڙو قسمي ناهي. ابا، باقي اهو قبول ڇا هر ڪا ايندو يا؟ اي قبول ڄاڻي، قبول جا مالڪ ڄاڻن. ماڻهو ڇا چوندا؟ گهوٽ پٽ کان ڪم ٿو ڪري، ٻه ٽي ڏينهن بچا ته شادي ۾. پٽ محرم، تون اڄ کان پوء ڪم تي هرگز نه ويندين. پر بابا، دڪان تي الاهي ڪم آ، ماڻهن کي ڏاٽرا ڏيڻا آهن، مٿان لابارا اچي ويا آهن. اڙي بابا، شادي کان پوء ٻئي ڄڻا گڏجي وينداسين، ڪم نڪري ويندو. هونء به اڪيلو مان ڊڪي ڊڪي ٿڪجي پيو آهيان. شاديء جي ڪم ۾ توهان به مون سان هٿ ونڊرايو. ڀلي بابا ڀلي، باقاعدي هٿ ونڊائبو، اسان کي به ته شادي ڪرڻ جي اميد آهي. ها ها، ڪمائڻ لاء ته سڄي زندگي پئي آهي، خوشين جا موقعا روز روز ٿوري ايندا آهن. ڍول پٽ تون هڪڙو ڪم ڪر، ڀاء لاء مڱڻي جا چار وڳا ۽ سون جي منڊي به ٺاهرائي اچ. جلدي شهر وڃ. ۽ ها، چار کن هار به ٺاهرائي اچجان. 2-3 هزار جا ڪڙڪ ڪڙڪ نوٽ به وٺي اچجان. گهور ته گهورڻي آ نه. بابا، ڀلا ويهانء تي ڪو راڳ رنگ به ڪرائيندؤ يا؟ ڏسون ٿا، بچل خان سان صلاح ڪري ڪنهن سريلي فنڪار کي گهرائبو. ها ڀاء، ڏسجو رئوشو ٿئي ته ڀلو آ، ٿورو نچون ڪڏون. ڪو ڊسڪو ڪرائجو، ڪو نچون ته سهي. تون سائين هاڻي سمهين ٿو، توکي پرڻي جي خوشي آ، اسان هتي ويهي.